مون عرض پئي ڪيو ته جيڏي مهل ڏهين محرم جو ڏهاڙو. ڳالهه ياد آئي وسري وئي؟ سڀ ساٿي شهيد ٿي ويا، سڀ رفيق شهادت جو پيالو پي ويا، هاڻي منهنجو سهڻو امام حسين اڪيلو رهجي ويو. پرديدارن کي، بيبين سڳورين کي صبر جي تلقين ڪيائين ۽ پاڻ گهوڙي تي چڙهيو. يا ٻي روايت ۾ اٺ جي سواري ڪيائين ۽ ميدان ڏي هليو. الله الله! اوڏي مهل حضرت امام حسين جو چهرو ائين پيو چمڪي جيئن چوڏهين جو چنڊ چمڪندو آ. ۽ هيڏو هڪڙو سر حسين جو، هوڏو 22,000 تلوارون مياڻ مان نڪتيون. هوڏو تير وسڻ شروع ٿيا، هوڏو تلوارن جا وسڪار شروع ٿيا، پر قربان اي حسين تنهنجي عظمت کي سلام آ، تنهنجي همت ۽ بهادري کي سلام آ. ٽن ڏينهن جو بکارو ۽ اڃارو امام حسين جيڏي مهل ميدان ۾ نڪتو آ، هيتري قوت جو اهو مظاهرو ڏيکارين جو جنهن پاسي وڃي پيو ته يزيدي لشڪر جون صفن جون صفون ڪيرائيندو پيو وڃي. جهنمين جا لاشن جا انبار لڳائيندو پيو وڃي، لعنتين کي ڪٽيندو پيو وڃي، جهنم ۾ پهچائيندو پيو وڃي. دشمن به چون پيا ته واه واه حسين تنهنجي عظمت، واه حسين تنهنجي بهادري، واه حسين تنهنجو عزم ۽ استقلال. ۽ جيڏي مهل 121 تير ۽ تلوارن جا زخم ۽ گهاو ٿيا، منهنجو سهڻو حسين سواري تان هيٺ آيو ته اوڏي مهل ڪعبي جون ديوارون به لڏي ويون هونديون، عرش به جنبش ۾ اچي ويو هوندو، جيڏي مهل مولا حسين زمين تي اچن ٿا. ڪريلن کي کڻي ورتائون، دين کي بلند ڪري ورتائون، پنهنجو جسم هيٺ آندائون، پر منهنجا دوستو اهل بيتن دين جي عظمت کي قيامت تائين بلند ڪري ڏيکاريو. جيڏي مهل سواري تان هيٺ آيا، شمر سيني تي چڙهي ويٺو، فرمائن پيا شمر ٿوري دير هٽ ته مان الله جي نماز پڙهي وٺان. ڇا فرمايائون؟ الله جي نماز پڙهي وٺان. اهڙي وقت ۾ منهنجي سهڻي حسين نماز پڙهي. ها الله جو فرض پڙهي حبدارن کي ٻڌائين ته اهل بيت ڪڏهن نماز نه ڇڏيندا آهن. ها پوء ظالم سر مبارڪ سنان نخعي الله جي ان تي لعنت هجي سر مبارڪ کڻي امام حسين جو هنيو. جسم ڪربلا جي زمين تي رهيو. ۽ پوء ظالمن ايسيتائين به دنگ نه ڪيو، اڃا ظلم جي انتها ڪري ڇڏيائون جو ڏهه گهوڙن جا سوار آڻي امام پاڪ جي بدن جي مٿان گهوڙا ڊوڙايائون. ۽ جيڏي مهل پاڪ دامنن خيمي منجهان اهو منظر ڏٺو هوندو ته اوڏي مهل خيمي جو حال ڇا هوندو؟ پر صبر ۽ استقامت جو پيڪر هيا جو اهڙي وقت ۾ به ماتم نه ڪيائون پر صبر ڪري ڏيکاريائون. رات ٿي وئي، يزيدين پنهنجي ميتن جا جنازا وڃي دفنايا، غسل ڏنا، ڪفن ڏنا، انهن کي وڃي پوريو، نماز جنازا پڙهي، پر منهنجي محبوب جي ٻچڙن جا جنازا ميدان ڪربلا ۾ پيا هيا. زمين ڪربلا پر فاطمه ڪي ڦول بکري هين زمين ڪربلا پر فاطمه ڪي ڦول بکري هين شهيدون ڪي يه خوشبو هي ڪه سب جنگل مهڪتا هي. حضرت سيده زينب رات جي وڳڙي ۾ چنڊ جي چانڊوڪي ۾ نڪتي آ ته وڃي ڏسان منهنجي ادي جو پاڪ بدن وڃي زيارت ڪيان. جيڏي مھل ڀيڻ نڪتي آ ڳوليندي تلاش ڪندي چهرا ڏسندي جيڏي مھل امام جي پاڪ بدن جي. قريب پهتي ته سر موجود نه هيو. جسم مبارڪ ڪربلا جي مٽيء ۾ رت ۾ لال هيو ۽ ان جسم جي حالت ڏسي ڪري منهن مديني ڏي ڪري چئي ٿي، نانا محمد ڪريم، او منهنجا پاڪ پيغمبر، پنهنجي ٻچڙن جو حال نهار، اڄ تنهنجي ٻچڙي حسين، تنهنجي ڪلهن جي سوار حسين کي اڄ ظالم سر ڪٽي ويا، بنا سر جي لاش ڪربلا جي ڌرتي تي پيو آ، ڪفن جو ٽڪرو ناهي، او نانا محمد ڪريم، پرديسي نياڻي جي دانهن ٻڌجانء. پوء سڏ ڪري چوي ٿي، اي منهنجا پيارا حسين، او منهنجا آقا حسين، مون پرديسياڻي ڀيڻ کي ميار نه ڏجانء، مان ڪٿون تنهنجو ڪفن آڻيان جو هتون مدينو پاڪ پري آ. سر ميري ڪوئي ميار نه ڏيوين، سر ميري ڪوئي ميار نه ڏيوين، تيڏي ڀيڻ ٻهون مجبور اي، ڪٿون لياوان ڪفن ۾ تيرا، ايٿون شهر مدينه دور اي. اوڏي مهل سائڻ فرمائي ٿي، انا لله و انا اليه راجعون رضينا بقضاء الله اي منهنجا مولا اسين تنهنجي رضا جي مٿان راضي آهيون. الله اڪبر ڪبيرا سيده زينب سائڻ جا لفظ مبارڪ رضينا بقضاء الله مولا اسان تنهنجي رضا جي مٿان راضي آهيون. ها او منهنجا پرين پيارا اهل بيتن دين جي خاطر ڪربلا جي ميدان ۾ پاڻ ملهائي ڏيکاريو دنيا وارن کي سبق سيکاريو ته اهل بيتن جي قرآن سان ڪلمي سان نماز سان هيئن محبت آ ۽ هيئن اهل بيت پنهنجون جانيون قربان ڪري ناني جي دين کي سربلند ڪري ويندا آهن.